أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. أم حسبتم أن تدخلوا الجنة أم حسبتم أن تدخلوا الجنة أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم अब तो इधर वक़फ़ की निशानी है। अब इधर तक हम कोशिश करेंगे। पढ़ते पढ़ते अगर सांस दरमियान में ख़त्म हो जाए तो रुक जाएंगे, फिर पीछे से पढ़ेंगे। अम हसिबतुम अन तदखुलुल जन्नत वलम्मा यअतिकुम मसलुल लज़ीना खलऊ। अब मैं इधर से पढ़ूँगा। खलऊ मिन क़ब्लिकुम أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم। ये गलत पढ़ दिया आपने, ती को लंबा कर दिया। ता के आगे देखो या है। चलो أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلقوا। ये गलत हो गया। खू नहीं है, ख्वा है। खलऊ من قبلكم। अब इधर से वलम्मा यअतिकुम मसलुल लज़ीना खलऊ मिन क़ब्लिकुम ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم। ये खू ये लफ्ज़ आपको बार बार गलत हो रहा है। खलऊ मिन क़ब्लिकुम मस्सतहुमुल बअसाउ बस नहीं होता। बा के आगे हमजा है। बअसाउ ये वाला। मस्सतहुमुल बअसाउ वद्दर्राउ वज़ुल्ज़िलू मस्सतहुमुल बअसाउ
والضراء وزلزلوا مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول وزلزلوا حتى يقول الرسول اب دیکھو وزلزلو لام کا کہ واو نہیں آپ نے پڑھا، دوبارہ پڑھو وَزُلْزِلُوا حَتَّى يَقُولَ الرَّسُولُ والذين آمنوا معه متى نصر الله اب وقف کریں گے نا، ہیت زیر نہیں پڑھیں گے تو وقف کی نشانی وَزُلْزِلُوا حَتَّى يَقُولَ الرَّسُولُ وَالَّذِينَ آمَنُوا مَعَهُ مَتَى نَصْرُ اللَّهِ وَزُلْزِلُوا حَتَّى يَقُولُ یہ يقول نہیں ہے، يَقُولَ الرَّسُولُ والذين آمنوا معه متى نصر الله. ہم متا کو زیادہ لمبا کر رہے ہو، متى نصر اللہ متى نصر الله. ألا إن نصر الله یہ نو صاد موٹا را موٹا ہے، لفظ اللہ کا لام موٹا ہے، نصر اللہ را پر زبر ہے، قریب قریب صاحب کیا پڑھایا ہے؟ قریب ألا إن نصر الله قريب ألا إن نصر الله قريب. بھائی آپ کو بتایا نصر العرب را پر پیش ہے، تو آپ کی آواز میں پیش لگتی ہے، دوبارہ کلیئر کرو. نہیں رول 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 بولو، رول بولو، صرف رول بولو نا، رول. ہاں اب پڑھو اعلیٰ سے. شاباش.